وشدل، وشدل، ما آتکو۔ درشاد، دلوش، بیا منی بیلی۔ وشدل، تو زانے پرانا دستموش کنگے؟ جی ہو دلوش، من وتی مردم و وتی راج ءَ چطور نزاناں؟ وشدل، اگہ زانے و پدا ہمے کارا کنے، ہمے ہنچو کنے، گڑا اشی نام ءَ تو چے کن؟ دلوش، بچار، من معلوم انت کہ مئے مردم اے گپا پسند نہ کننت، پسند نہ کننت۔ دلچسپی اش ہم نیست انت۔ وشدل دلوش، وشدل دلوش، صبح تے بیگاہ اے چہ بری۔ ہو، من بالکل معلوم انت دلوش۔ بلے دلوش تو چی کنے؟ تو گوشے چی ببیت؟ وشدل، تاکا بلیٹنے۔ دلوش، تو تاکا بلیٹینے، من تئی مقصدا سرپد بیتاں۔ تو گوشے کہ گوش کن، بجن، بہن، چہ چہ، گوش کن۔ اے مردمان دوست بی، بلے شی باندات چی بی؟ منی تئی آسر چی بی؟ تو گوشے دلوش، من رجب طیب اردوغانی گپاں مکنوں کہ ہمے گوستگیں سالاں و ہمے گوستگیں روچاں چہ گپڑے عالمی تنظیم ءَ در بیتہ۔ ہمے کہ جنینانا جنگ و کشگ و نزاناں، جنینان ہم انسان انت، حق اش است، چہ اے معاہدہ ءَ در بیتہ۔ تو گوشے اشی گپا مکناں، پاکستانی گپا مکناں دلوش کہ آ اسلام ءَ سپری کرتگ کہ اوگانستان ءَ چی کنگ انت، گریب عام مردمان ءَ کشگ انت کہ یک بہرے ببات، یک زرے ببات۔ گڑا چی بگوشیں؟ وشدل، تو تاکا بلیٹیں کہ تئی گوشداروک، مردمی دلچسپی، مردمانی حب و واہگ، پسند گیشتر بیت۔ بلے دلوش، من چیزا نمارگوں۔ بچار دلوش، من ہمے خیال کن مروچی تو منا ہمے بہارگاہ، ہمے نوکیں سال پیداگ انت، تو جستے کنے، بلے تو مروچی بالکل دگہ وڑا ئے۔ ہو، ہو، وشدل۔ من گو بلکن تو منا مرچی راضی بکنے۔ دلوش، تئی کوہیں خاطرا آجوج ماجوج بازیں سالے رے آئی بیتگ و رے سبزیں ڈالر۔ برے گار بیتگ، برے گوں زراں گار بیتگ و برے رے آئی بیتگ و رے ڈالر۔ بلے بیا کہ حال انت، مزنیں مزنیں گنجی زرے چیرا درگیتگ۔ پوہ! وشدل، گڑا مارا ہچ چیز مرسی؟ دلوش، نزانم بلکن ترا چیزے برسی، بلے بیا کہ ورکا انت۔ ہو، گرکا و ورکا انت۔ و پدا پدا لہتے دگہ گوشتہ کہ ملا و دمچو، اگر تو مئے بہراں مدئے، ما دم کنیں ہمے ڈالراں پر ببا۔ نی گوشی، بر ہمیش انت، مجبوریں بدن۔ نی تو اگر دمچوہ زانے دلوش، گڑا آ تو آ میدان۔ بلے دلوش بے ہیال مکن باندا۔ زندگ بات۔